ڄاڻي جيئري ته آهين. هتئون لنگهيس، سوچيم ته ديدار ڪيون وڃان سيٺياڻيء جو. اوهان پاڻ پنهنجي سر مون ميريء جي گهر هليا آيا آهيو. منهنجا ڀاڳ ڀلا. ته پوء تون ميري آهين ته ويهجين ڇو نه ٿي؟ ڀلا هيء کٽ ته ميري ناهي نه؟ مان ويهان ته ڪپڙا ته ميرا نه ٿيندا نه؟ نه نه، تان ويهو، ويهو، بي فڪرا ٿي ويهو. ها، ميرا ٿين اهي جن جي من ۾ مندي. منهنجون اکيون ٿڌيون، منهنجون اکيون ٿڌيون. ها سيٺياڻي، ڏاڍو سيء آ. تنهنجون اکيون ٿڌيون ٿيون آهن ۽ منهنجي وري نڪ جي چوٽي ٿڌي ٿي وئي آ. اوهان ڇو تڪليف ڪئي؟ توهان مون کي حڪم ڪيو ها، مان پاڻ هلي اچان ها. تون ته اچي وڃين ها، پر ڇا ڪجي، مهنگائي وڌي وئي آ. پوء جي وري تون اچين ها ته چانهه جي چتي هڻين ها نه. پوء ان ڪري مون سوچيو ته اها چتي مان توکي هڻي اچان. کوڙ چانهيون. ڀلا چانهه سان گڏ بسڪيٽ به کائيندين؟ ڪن ڪو ڪيڪ به وٺان. ڪيڪ ملي وڃي ته واه واه. چڱو هاڻي هيئن ڪر جو 50 روپيو ڏي، هڪ چانهه ۽ ٻه ڪيڪ پيسا آڻي ڏي ۽ پوء وري ٻئي گڏجي چانهه به پيئون، ڪچهري به ڪيون. پيسا وري مان ڏيانء؟ ٻيو نه ته گونگو هوٽل وارو اوڌر ڪري ئي ڪونه. ها اهو ته چوندو ئي ائين آ، اڳ ۾ پيسا پوء چانهه. ٺهيو ڀلا چانهه ڪينسل. ڪچهري شروع. دراصل ڳالهه اها آهي ته مون کي مون کي پيار ٿي ويو آهي. مون کي به سم ٽو يو. پهريان تون منهنجو مسئلو حل ڪر، پوء تنهنجو مسئلو به حل ڪيون ٿا. ٻڌاء نه منهنجا مور لاڏا، ڍڳا ڍور لاڏا. تنهنجو ڪهڙو مسئلو آ؟ دراصل مون کي هڪ سهڻيء سان پيار ٿي ويو آ. سڄي راڄ جون شاديون ته تون ڪرائيندي آهين، منهنجي به شادي ڪراء نه. ڪنهن سان؟ مان به صفا چري آهيان. جڏهن خبر اٿم ته جڏهن تون منهنجي ٿو ڳالهه ڪرين، پوء به پڇائيندي ته ڪنهن سان؟ نه نه، توسان نه. منهنجو مطلب آ ته پيار توسان ناهي. ٻيو ڪنهن سان؟ سوڍيء سان. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. معافي ملي معافي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.